سلام عزیزان من مهمان برنامه ما شهزاد است. شهزاد دوران. سلام شهزاد. سلام مکزم. من سلام همه تماشابینان رو به شما می‌رسونم. سلام به همه تماشابینان عزیز و مهربان که عین حال ما رو تماشا کرده ایستادن. بگذار یک روز خوش و بامرار داشته باشم. چند روز قبل من با شهزاد تماس گرفتم و پیشنهادی در برنامه شرکت کردن رو به میان گذاشتم. شهزاد گفت آره میایم به برنامه و موضوع رو محاکمه کردیم که اطراف کدام موضوع حرف میزنیم شهزاد. موضوعی که مهم باشد، مبرم باشد، موضوعی که با سرنوشت انسان ها رابطه داشته باشد و به خلاصه اومدیم که موضوع ما موضوع مردی و نامردی، دوستی و رفاقت و خیانت و ناکسی می شود. چرا؟ این رو شهباز به شما میگوید. شهزاد جان چرا این موضوع رو انتخاب کردید شما؟ راستی که اکی ارزو جان سر اول یعنی چرا این موضوع به شما پسند افتاد؟ من در زندگی چقدر به همه ما شما معلوم است در زندگی به هر گونه نفر و هر گونه مرد و نامرد انسان ها میخورند، ولی در زندگی شخصی من نیز چنین واقعات شده گذشت. دوست که است؟ دوست پدر است، مادر است، برادر است، من فرزند همسایه است، رفیق است، همدرس است، همسر است. دوست بله همسر حتی فرزند میتواند در حالتی که همسری با عفت باشد، بله سر و نگهدار باشد، بله و دوست نمیتواند. نمیدونم از چی سبب باشد. و بسیار نفرایی که خوبی کردم در آخر اومدن گریبانگیر شدن. ترانه با نام روزگار پیشکشی مخلصان عزیز خواهم کرد و در همین ترانه همین واقعیتی که از سری من گذشت البته پیشکشی مخلصان خواهم کرد. یعنی این ترانه رو شما مخصوص به یگان شاعر فرمایش دادید که در همین موضوع بنویسد یا اینکه این شعر رو پیدا کردید خودتون؟ من گفتگو کردم، از چندین شاعران دسترس کردم و در آخر اومدیم همراه یک نفر برادر عزیزم کوزاد فتح الله. میدونم کوزاد شاعر جوان. و سلام کوزاد جان. و با استاد ضیاءالدین نورزاد نیز این ترانه رو همکاری کردیم. آهنگ بستیم. آهنگ این رو من خودم بستم و در شعر این ترانه ایشان به من کمک کردن. یک پاره از این ترانه رو میتوانید بسرایید؟ فغان از دست غم های زمانه که دل خون میخورد با یک بهانه، چه دنیای از دنیای من و تو که آثار از عشق ما نماند. روزگار قصه مرگ و حیات غنچه سر کشد از دست این سردهات. من شکایت ز تو پیش خدا میبرم، عاقبت میمیرم از دست نامردهات. این سخنها محض به نفر داخل دارند؟ چیکار بگم مکه آرزو جان؟ به نفر داخل دارند و من با اون نفرانی که از دوستان جانی خود خیانت دیدن به همه ایشون میبخشم. به همه اون نفرانی یعنی یک نفر نیستن، چند یک نفر نیستن. البته این یک نفر نیستن. چقدر که در بالا گفتم ولی در این شعر در موضوعمون میگفته نشده است. یعنی تمرکز سر یک نفر است که از نامردی تو من زجر میکشم، از نامردی تو من خسته شدم. یعنی توجه شاعر، من نمیدونم توجه شاعر باشد توجه شما باشد، با یک نفر روانه شده است. تمرکز اطراف یک نفر است. راستی که من انیقترش 1-2 ماه قبل در فدراسیون روسیه بودم، اونجا در چند برنامه کنسرتی و میبینم که اکثر جوانمردای ما به همین چیز، به همین موضوع توجه دارن. به این موضوع مردی و نامردی. البته به موضوع همین مردی و نامردی اونها زیاد خواهش کردن که البته شما چرا از موضوع فرار میکنید؟ از موضوع به طور دیپلماتیک فرار میکنید. بیاید اطراف روزگار دیگران و اطراف روزگار خودتان حرف میزنیم. یعنی چی خیانت دیدید شما؟ میتوانید اسمش را حتی نگویید؟
البته و اسم اون نفر رو به زبان آوردن حتی در اینجا نمیدونم ناجاست البته ناجاست و من در مجموع میگم که این ترانه به همه دخل دارد به همه اون جوان مردایی که میدونم بیاید ترانه رو یک قسم میمونیم حادثه رو قصه میکنیم یعنی سبب تولد شدن این ترانه حادثه زندگی شما بود البته بودن دوستانی که چی حادثه بود بیاید مفصل حرف بزنیم اطراف حادثه باور کنید که ارزو جان من نمیدونم چطور بیان کنم ولی شما آزاد بیان میخواهید که از همون بله از اون که دل شما میدونید فرار کنم نه فرار کردن نمیشود و یک چیز دیگر رو من به شما میگم هرچند در داخل دلتان همین مشکل رو همین غصه رو همین غم رو اگر شما نگاه بدارید این غصه و غم به یک بغض تبدیل مییابد به یک عقده تبدیل مییابد و اگر شما بگویید حرفتان رو این نگفته رو اگر به در بیارید و بگویید خیلی سبک میشود وضع شما وضع روانی شما درست است وقتی که یک نفر شخص نزدیکترین تو که در همه پهلوهای پستی و بلندی زندگی همراه تو است یعنی همین بود و تو تمام سر و اسرار زندگیت رو به او میگویی و حتی علم آورش چنین است که یک 2 سال قبل یک نفر فرزند پدر را از دست دادم زجر که کشیدم خدا میدونم با پروردگار و گفتن هستم که بسیار علم آورش چنین است که وقتی که یک نفر عزیز دلی تو که مثلا در پهلوی تو است شب و روز همراه تو است حتی خوبی هایی که من در حق اون نفر کردم شاید به فرزند پدری خود نکرده باشم چند سال شما دوستی داشتید؟ در چی است که چند سال شما رابطه دوستی یاری و برادری داشتید؟ رابطه دوستی ما اگر خطا نکنم قریب که 12 سال دوام کرد 12 سال این مهلت خیلی طولانی است ولی متاسفانه در 12 سال شما جوهر باطنی او را نشناختید؟ راستی که نه من یک نفری هستم که اگر زود باور هستم به قول من مردم دهات ساده میگویم ساده زود باور خوش باور صمیمی و کسی به من با صمیمیت حرف میزند و من در وقت اخیر من در زمان ما اصلا انسان ها رو شناختن خیلی دشوار شده است و من در زندگی با نفرهای با میخوری که همچنان با تو صحبت میکند یعنی 12 سال اگر دوست شما باشد یعنی این نفر از عالم هنر است یا نه؟ من این رو گفته نمیتوانم نمیتوانید بله شک پیدا نشد شبهه یعنی این نفر مشکوک نتافت در چشم شما بعضا حالت میشدن در زندگی که بسیار نفران بعضی دوستان دیگر هم به من میگفتن که همین دوستی تو اینقدر آدمی خوب نیست اینقدر آدمی خوب نمیتوانم ولی من یک رای میکردم میگفتم که نه شما خطا میکنید این دوستی من از این برادری من است شما شاید از روی حسود از روی بخیلی شاید شما گپ زنید حرف زنید ولی باور نمیکردم ولی بعضی حالتایی بود که خود با چشم خود میدیدم مثلا چی رو میدیدید با چشم خود در اگان محفل میرفتیم مینشستیم اونجا دیگر با دیگر دوستانم من ایشون رو شناس میکردم برادر ما فلان خب بعد محفل اون برادری که مهمان بود از مسافرت اومده بود بعد در پناهی با من صحبت میکرد میگو این نفر کی است میگفتم که این نفر برادری من دوستی من چی شد بعد نه چی گپ نیست میگم بعد از چند وقت با من تماس میگیره وقتی که به شهر خود میرم میرسید با من تماس میگیره میگفت که برادرم میتوانی از همین نفر خود را دور بکنی دور و جدا باشی بله من میپرسیدم چرا من در قهر میشدم در خشم غضب میشدم شما برادر برای چی این طور سخن میگویید که این برادری من است در پهلوی من است در همه پستی بلندی زندگی او خود را نمیدونم به مثل همون اکتورهایی که در رول فیلم ها بازی میکنن که شاید به من همین گونه
اون دوستی راهدوری شما با کدام جرم این نفر رو عیبدار میکرد؟ چی میگفت؟ نمیدونم شاید در همون محفلی که ما نشستیم با او رو مهمان کردیم چی گفته است؟ وقتی که سرخوش میشد از پشت من حرف میزد است. چی میگفت است؟ این فلان بهمدان یعنی فلان بیمدان چی؟ مثلا از این خوبی نمیبره شما با این دوستی نکنید فلان خیلی با غیره ها کذا. حتی حالتهایی بودن که من با خیلی دوستایی که او رو نمیدونستم بعد شهرهای دیگر مثلا سفر میکردیم من او رو همراه خود میبردم تو با یک نفر مثلا 12 سال یا 13 سال این شوخی نیست. وقتی تو عادت میکنی حتی یک پیاله چای از گلوه نمیگذاره به اون نفر و دوستی اویلوی مادرم او رو همچون فرزند خود قبول کرده بودن. تا حال نمیدونن مادر. شما نیز با خانواده آنها رفت آمد داشت؟ البته رنگ یک قریب که خیش و تبار در همه پستی بلندی زندگیشون در همه مراسم معرکه ها در معرکه های مرگ و مرده در معرکه های توی و مراسم ها البته یا در مراسم های معرکه های ما به اون نفر نمیگذشت در معرکه های خیش و تبار اون به من نمیگذشت چون به دیگر باوری داشتن. اصلا در زندگی وقتی که در انتخاب دوست فکر میکنم که سراول سرچشمه میگیرد باوری. بله. وقتی که تو با همون دوست که باور کردی تو میتوانی که دوستی شما تو ابد ادامه بیاورد. ببینید هر یک دراما نقطه کلمیناسیونی خود را دارد. یعنی کدام حادثه چشم شما را با واقعیت کشید؟ راستی که من همه این واقعیت ها را در دل خود جمع کردم در دل خود ولی آشکارا حرف نزدم. ولی در آخر خود را از اون نفر کنار گرفتم. چی شما رو مجبور کرد که خود را دور کنید؟ یگون حادثه خاتموی شاید شده باشد یا نه؟ چیگو که بخدن بدن حادثه هم خیلی که یک نفر وقتی که من سفر میکردم به شهر روسیه از اداره پلیس با من زنگ میزنن که با مسکو به شهر نوسیبیرسک در مراسم توی همراه دوستان یک نفر من زنگ میزنن میگه که از اداره پلیس تاجیکستان اداره سینا شما فلانی هستید؟ بله. من شوخی قبول کردم که از پشت شما شکایت شده است شما حتما باید نزد ما باشید. من حیران شدم گفتم برادر شما شوخی کرده شده چه خیلی شوخی است خانه فلان خانه اوچت خانه بهمدان نیست با تو نیم ساعت وقت بعد برادر من در تالار انتظاری که حالا سمالات مثلا طیاره پرواز میکنم به سمت دیگر شهر خرسند بودم بسیار ولی دل سیاه شد. یعنی هنگام سفر زنگ زدن که باید حاضر شوید کی شکایت کرد نمیدونم یک نفر یک دختر میگه. اساس شکایت چی است؟ شکایت اساس نداره با تهمت با چی مثلا؟ تهمت به زدن گفتن نه به زدن گفتن نه یا تهمتی که باور کنید خنده‌آور است. چی؟ شاید من از اون نفر $12,000 آمریکایی او را گرفتم از یک دختر. که اون دختر رو من چند سال قبل میشناختم و در توی معرکه هایشون اشتراک میکردیم در توی خیش تباراش ولی به واسطه همین بعد در آخر فهمیدم که اون دوستی ما با همین سخن یک کرده خواستن که مرا تهمت ناحق کرده مثلا مرا به آبرو کنن یا که شاید خیلی خودتون میدونید وقتی که به اداره پلیس که رفتی یعنی دختر عریضه شکایتی نوشته است که شهزاد از من $12,000 قرضدار است. بله با تحریک همون دوستی شما بعد در آخر فهمیدم که ولی من بعد دوستم زنگ زدم همین خیال است من نمیدونم. بعدا شما از کجا فهمیدید که دوستی شما با این دختر علاقه مند؟ همون دختر در آخر قایل شد که من دختر خودش فروخت او رو. بله یعنی شریک استراتژی خود را فروخت. بله
анака ҳамин ака ман бояд ҳамин нақ кардан ҷоиз аст не шарт нест ба фикрам аллакай нақл кардед не ина шумо аллакай сабт шуд не ин сабт вай гапҳои вай кӯчагӣ бисёр гуфтам ман медам бисёр падрон на мехоҳам кӯчагӣ нама чаро самимӣ буданд чаро шумо самимиятро кӯчагӣ мегӯед вақте ки самимият сар мезанад ин кӯчагиву кӯча хиёбониву бозориву хонагӣ надорад ва як чиз дигар бо чӣ анҷомид ин аризаи шикоятӣ ин иттиҳом ба мақсад нарасидам чӣ тавр ва ман рафтам онҷо вақте ки исбот ман аз карде? сафар Баргаште? баргаштам рафтам онҷо он духтар нишастааст бо ҳамроҳи худ як шоҳид овардааст росте ки каме тарсидам ва шоҳиди он нест шоҳидӣ медод ки бале ту фалон рӯз инқадар маблағ гирифтӣ инқадар гирифтӣ инқадар гирифтӣ эй мусулмон ҳастед мегӯм ман дар ҳаёт шумо тарвандаҳо шумо фалон бемадон шумо алфонс шумо фиребгар шумо пули ҳаром мехӯред фалон бемадон ҳамо мошини сабурави мана дар назар доштанд ки ман гуфтам ман дар тӯли 12 сол ба меҳнати ҳалол ки дар тӯи маъракаҳои мардум иштирок мекардам ман ҳамин мошина ба арақи ҷабин кор карда гирифтам ва мехостанд ки ҳамин мошини маро гирифта фурӯхта тақсим кунанд мақсади асосишон ҳамин буд вале ба мақсад нарасидам яъне шумо вале исбот ман кардед исбот кардам ки ин чиз туҳмат аст кор то додгоҳ рафт ё на на то прокуратураи шаҳрӣ рафт то прокуратураи шаҳрӣ рафт дар полиси сино дар идораи полис ин чиз рад шуд вале он боз хомӯш наистода шикоят ба прокуратура кард дар он ҷо низ ман рафта баёнот додам ки ин чиз беасос аст ҳамин чиз ҳам хеле хомӯш шуд рафт тамом шумо метавонистед ариза нависед нисбати туҳмат хостам дар аввал ки чӣ мегӯянд аз болои эшон шикоят кунам вале ман ба худо супоридам шикоят накардед бале ва агар ман шикоят мекардам он духтар низ аз дӯстони шумо буд на он аз дӯстони ман набуд вале медонист дӯсти маро мешинохт ва шумо бо он духтар тамоман шиносоӣ надоштед дар ибтидои барнома гуфтед ки шинос будед шинос будем вале шиноси наздик то кадом ҳад шинос анҷоми ин ҳодиса бар зарари шумо набуд на худоро шукр ки бар зарари ман нашуд аз ҳамин лиҳоз шумо дилсард шудед аз баъзе инсонҳои наздик бале ва он духтар оқибат шарики стратегии худро фурӯхт бале дар охир қоил шуд ки шояд ин ҳам туҳмат бошад шумо бовар кардед насанҷидед на росте ки насанҷидам шояд шумо иштибоҳ карда бошед шояд шумо нуқта мондед вале дилам сар шуд ман нуқта нагузоштам то ҳол робита дорем валекин он робитае ки пеш буд на нест худованд ягон нафарро ба эҷодкор қалби нозук дорад инро ҳама медонанд қалби нозуки эҷодкор бардошти ин ҳама стрессро надорад ёрои бардошти ин ҳама вазниниву сангиниро надорад қалби эҷодкор бисёр қалбе аст миноӣ шишаӣ булурӣ ва қалби эҷодкоронро эҳтиёт кунед худи эҷодкоронро эҳтиёт кунед ба наздикӣ шаҳзод консерт дорад муфассал дар бораи консерт ҳарф мезанед рӯзи 22 марти соли равон ҳамаи мухлисони азизамро ба барномаи консертии худ даъват менамоям ва албатта биёянд дар ин барнома танҳо таронаҳои навеҷод мешавад албатта 22 март соати 17 соати 13 дар толори филармонияи давлатии тоҷикистон ба номи устодака шариф ҷураев бале дар фасли баҳор дар ин фасли зебо як ҳадияи бисёр хубе мешавад ба дӯстдорони ҳунар ба мухлисони шаҳзод ва баъди убур шудани ин ҳама ҳаводиси зишт ба саҳна омадани шаҳзод ин худаш як қадами бисёр устувор қадами бисёр хуб аст иқдоми наҷиб аст тухми саман санҷишро гузашт тухми саман табиӣ тухми саман маҳсулоти хеле хуб азизакам вақти баргаштан тухми саман биёр ҳатман саман бошад
наҳории солиму лазиз қуввату дармони азизони ман аст. тухми саман воқеан санҷишро гузашт. саман интихоби ман. دور از کنارت مادرم خاکی رهم خاکی رهم رنج و بلا و غصه ها پیوسته باشد همراهم دور از کنارت مادرم خاکی رهم خاکی رهم رنج و بلا و غصه ها پیوسته باشد همراهم غریبم دل حزینم زار و سرسان تو را مادر تو را من سخت پزمان تو را مادر تو را من سخت پزمان دعا کن در حقی فرزندی ره دوره که بازایم بسوی تاجیکستان که بازایم بسوی تاجیکستان دور از کنارت مادرم خاکی رهم خاکی رهم رنج و بلا و غصه ها پیوسته باشد همراهم. اولی احسن، هزار احسن. از این از حسیات زیاد حتی نمیدونم دیگر چی بگویم. فقط همین رو میگویم که برادرهای نازنین ما خودتان رو احتیاط کنید، عزیزانتان رو احتیاط کنید. شما بسیار گرامیید برای ما، خیلی دوستتان می‌داریم. نکند که نامردی های غربت به روزگار شما تاثیر بگذارد. خاطر رسان میکنیم 22 مارت ساعت 13 در پایتخت کشورمان در شهر دوشنبه در толори филармонияи давлатии тоҷикистон ба номи Акашариф Ҷураев концерти шаҳзоди Даврон баргузор мегардад ки дар ин концерт шаҳзод таронаҳои ҷадидашро рӯнамоӣ хоҳад кард. ҳатман биёед, баҳра бардоред. ва дар охир танҳо ман чӣ таманно мекунам? таманнои ман ин аст ки дар зиндагӣ азизони ман бо инсонҳои машкуку мардуду мағрур рӯбарӯ нашавед. хайр, то боздид.